أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته. In this lesson we will learn the huruf muqatti'at which normally appear at the start of a surah. These letters are read individually but they are stretched, lengthened. So the letter, for example, the first one, noon, will be stretched as noon. And all these letters, apart from alif and those letters with kari zabar, will be not stretched as much. So starting with the noon. Bismillahir Rahmanir Rahim. Noon mad noon. Noon mad noon. Qaf mad qaf. قاف مد قاف. صاد مد صاد. صاد مد صاد. ألف لا مد لام. ميم شد مد ميم. ألف لام ميم. ألف لام مد لام. ميم شد مد ميم. ألف لام ميم. حا كري زبر حا. ميم مد ميم. حاميم. حا كري زبر حا. ميم مد ميم. حاميم. يا كري زبر يا. سين مد سين. ياسين. يا كري زبر يا. سين مد سين. ياسين. طا كري زبر طا. سين مد سين. طاسين. طا كري زبر طا. سين مد سين. طاسين. طا كري زبر طا. ها كري زبر ها. طه. عين مد عين. سين مد سين. قاف مد قاف. عين سين قاف. ألف لام مد لام.
را کھڑی زبر را. الف لام را. الف لامد لام را کھڑی زبر را. الف لام را. طا کھڑی زبر طا. سین مد سین. میم مد میم. طا سین میم. طا کھڑی زبر طا. سین مد سین. میم مد میم. طا سین میم. الف لام مد لام. میم مد میم. را کھڑی زبر را. الف لام میم را. الف لام مد لام. میم مد میم. را کھڑی زبر را. الف لام میم را. الف لام مد لام. میم مد میم. صاد مد صاد. الف لام میم صاد. کاف مد کاف. ہا کھڑی زبر ہا. یا کھڑی زبر یا. عین مد عین. صاد مد صاد. کاف ها یا عین صاد. کاف مد کاف. ہا کھڑی زبر ہا. یا کھڑی زبر یا. عین مد عین. صاد مد صاد. كاف ها يا عين صاد. صدق الله العظيم.